Hi l'équipe, j'espère que vous allez bien. Dans la vidéo, on va une partie des travaux de fin d'exercice جزء من منهج سنة اللي هما les amortissements الاهتلاكات. عندنا عدة أنواع تاع الاهتلاكات. On a plusieurs types d'amortissement. On a le progressif, le dégressif, le linéaire. في la vidéo احنا هنهضروا على الاهتلاكات اللي تمارسها معظم الشركات. هنهضروا على l'amortissement qui est appliqué par la plupart des entreprises اللي هو l'amortissement linéaire الاهتلاك الثابت. وعلاش نعيطولو الثابت؟ tout simplement parce que la dotation aux amortissements راح تكون ثابتة au fil des années. راح درت لكم une application هكذا باش تفهموا بيان وباش تعرفوا هذا سي كوا لامورتيسمون هذا وعلاش نديروه. tout simplement نتوما كي تشرو حاجة لا فالور تاعها تنقص، donc comptablement c'est la même chose. la valeur تاع هذيك l'immobilisation راح تنقص، على بها نوتيليزيو l'amortissement. donc راح نشوفوا l'application باش تفهموا très bien. donc une entreprise de transport fait l'acquisition d'un bus le 1er avril 2020 pour un prix de 3 millions de dinars. في هذه la vidéo واش راح نديرو في هذه l'application؟ راح نكونطابيليزيو l'achat تاع l'investissement، راح نحسبوا لا دوطاسيون aux amortissements ونسجلوها محاسبيا، وراح نعمروا لو طابلو d'amortissement. راح نبداو بلا بروميير ايطاب، راح نسجلوا محاسبيا لو بوس. c'est le compte 218 à 404. autre immobilisation corporelle à fournisseur d'investissement, le montant est 3 millions de dinars. هذا نسجلوه le 1er avril 2020. هذه c'est bon. La deuxième des choses راح نحسبوا لحقنا le 31/12 الفان d'exercice، لازم نجوزو l'amortissement ديالو. راح نحسبوا le taux d'amortissement، راح نحسبوا l'amortissement تاعو. le taux d'amortissement كيفاش نحسبوه؟ le bus le matériel de transport est amorti sur 5 ans. donc باش نحسبوا le taux d'amortissement يساوي 100 sur 5 على 5 سنين راح تعطينا 20%. ودوكا راح نحسبوا l'amortissement تاع le bien. l'amortissement يساوي، راح ناخدو لو بري هذا 3 مليون نضربو فوا لو طو، راح تعطينا 600,000. 600,000 هادي لو كان جا تاع عام كومبلي، لو كان شرينا le bus le 1er janvier 2020 راح ناخدو هذا. مي بويسك شريناه في افريل دونك راح نحسبو لي موا اللي خدمهم برك. دونك جانفي افريل مي جوان جويي اوت سبتمبر اكتوبر نوفمبر ديسمبر، هاد لو بوس خدم 9 شهور، دونك نحسبو له لامورتيسمون تاع 9 شهور. دونك لامورتيسمون تاع 2020 راح ناخدو 600,000 بون درت زيرو فوا 9 على عدد الاشهر 12 راح تعطينا 450,000. La dotation aux amortissements هي 450,000. donc في le 31/12 نسجلوها محاسبيا 2020 راح نجو لهنا 681 450,000 à 281,8 450,000. رانا كملنا لا دوزيام ايطاب. دوكا راح نعمرو لو طابلو d'amortissement. هذا هو لو طابلو d'amortissement. عندنا لي زاني، لا بوز amortissable, le taux, les annuités, l'amortissement cumulé ou la VNC. لي زاني راكو تشوفوا بلي هنايا لو كان تحسبوا يخي قلت لكم بلي
le véhicule, le matériel de transport يتعوض sur 5 ans. هنايا نبقى نحسبو كاين 6 2 3 4 5 6. وعلاش 6؟ tout simplement باسكو هنايا حسبنا في 2020 حسبناه على 9 اشهر، دونك يقعدوا لو كان درنا هنا حبسنا راح يقعدوا لنا 3 شهور. وين نديروهم؟ دونك لا ديرنيير اني راح نحسبوا لا دوطاسيون تاع 3 موا. بون بالك تجيكم ان بو لوش، مي كي نبدا ندير لي كالكول راح تجيكم حاجه فري سهله بسيطه. بون لي زاني 2020 2021 2022 2023 2024 2025. La base amortissable, c'est le prix تاع البوس توجور ما تغيرش 3 مليون دو دينار. لو طو انا حسبناه هنايا هاوليك، لو طو دامورتيسمون يساوي 20% 100 على لا دوري تاع لامورتيسمون. هنا دونك كامل سي 20%. دوكا نروحو نشوفو لي زانويتي. بون تاع 2020 حسبناها هايليك 450,000. الأعوام الأخرين هذا 2021 عام كومبلي، 2022 عام كومبلي، 2023 عام كومبلي، 2024 عام كومبلي. هايلي تو سامبلومون 3 مليون فوا 20% حتعطينا 600,000. دونك هنا كامل يجو 600,000. Par exemple, on a fait l'exercice 2021. بلاص ما نديرو هنا 450,000 لو 31/12/2021 راح نديرو 600,000. كل عام نجوزو هاد ليكريتور في الفان ديكزارسيس تاع 600,000. بون هنا باردون غلط. هنايا قلنا بلي قعدو 3 شهور. 3 شهور كيفاش نحسبوها؟ لامورتيسمون تاع 2025 يساوي 600,000 فوا هنا حسبنا 9 شهور، دونك شحال قعدو؟ قعدو 3 شهور. 3/12 راح تعطينا 150,000. ونجو لهنايا 150,000. لو كان تتجمعوا لي دوطاسيون كامل هادو راح نطيحو في لو بري تاع لو بوس اللي هي 3 مليون دو دينار. دوكا نروحو نشوفو لامورتيسمون كومولي. هادي لا فورمول تاعو سي كوا؟ سي هادي نعاودو نكتبوها 450,000. ومن بعد واش نديرو؟ هادي بلوس هادي راح تعطينا 1,50,000. ومن بعد هادي نزيدو نجمعو لها هادي راح تعطينا 1,650,000. من بعد كيف سي لا ميم شوز، هادي نزيدو نجمعو لها هادي راح تعطينا 2,250,000. ومن بعد 2,250,000 نزيدو نجمعو لها لي 600,000 راح تعطينا 2,850,000. ومن بعد هادي كي نزيدو نجمعو لها 150,000 راح تعطينا 3 مليون. 3 مليون اللي هي لو بري تاع لو بوس. ومن بعد هاديك راح نحسبو لا في ان سي. راح نكتب لكم الفوق لا فورمول تاع الفي ان سي. في ان سي ايت ايكال باز امورتيسابل هايليك امورتيسابل هادي هي موا l'amortissement. هايليك موا l'amortissement cumulé. L'amortissement cumulé. هايليك. دونك 3 مليون موان 450,000 راح تعطينا 2,550,000.
150,000. ومن بعد واش نديرو كيف كل عام 3 مليون موان 1 مليون 50 راح تعطينا 1 مليون 850,000. كيف 3 مليون موان 1 مليون 650,000 راح تعطينا 1 مليون 350,000. كيف 3 مليون موان 2 مليون 250,000 راح تعطينا 750,000. و 3 مليون موان 2 مليون 850,000 راح تعطينا 50,000 150,000 بلوتو. و 3 مليون موان 3 مليون راح تعطينا زيرو. هنا توجور تلقاو زيرو. دوكا نروحو نشوفو لو بيلون في لاكتيف واش يصاب. bilan تاع 2020 actif. هنا عندنا لاكتيف وهنا عندنا مونطون بروت وهنا امورتيسمون بروفيزيون et perte de valeur. وهنا لو نت. عندنا هنا لاكتيف نون كورون وعندنا اوتر immobilisation corporelle. هذه تاع 2020 في لافان ديكزارسيس اللي هي المونطون تاعها مونطون بلو 3 مليون. l'amortissement تاعها 450,000. لو نت شحال تخرج لكم 2 مليون 550,000 واللي هي لا VNC, c'est la valeur nette comptable. Voilà, j'espère que ça a été clair. راح نجيكم في d'autres vidéos inchallah. Je profite parce que راني كونجي راح نديرلكم un maximum de vidéos و je suis désolé parce que طولت عليكم. Ça fait longtemps ما درتش des vidéos. Donc راح نتلاقاو très bientôt. Merci de votre écoute et à très bientôt. هبلتني هاد الدبانة. Bye.